يلا بسم الله نبدا. بسم الله. طبعا هذا يركب في المعالج الداخلي اللي داخل الراس. الان احنا ركبنا الجهاز. بس ثواني. تمام. ركبت السماعة الان. ركبنا السماعة والان ما بعد شغلنا الجهاز. ومهندس تعطيني طنك صوت الان الطفل هادي، شوف الان رده فعله اذا سمع لاول مرة. طبعا ما شغلناه. بسم الله وعلى بركة الله نبدا. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. يا مسهل يا مسهل. ارفع لي الصوت. كيف سوى؟ صح ما شاء الله تبارك الله ما شاء الله. الله اكبر الله اكبر. على البركة. على البركة على البركة. هذا الشعور الجميل. هذا شعور جميل. لم يسمع الله يكتب أول أجرك. مرة في حياته. زين. يا اخي ريال واحد أجر عند الله. ثاني. شوف الان هو يبكي ثاني. لانه هو مش عارف احنا شو نقول. ما شاء الله. فقاعد يسمع اصواتنا. على فكرة مو ازعاج اللي نقول ازعاج، لا احنا خفضنا على اقل مستوى بحيث انه ما يكون عنده مصدر ازعاج. شوف الان يبدا. لحظة شعور جميل. الان يسمع لا، غير كلنا مفهوم. والله. كلام غير مفهوم. زين شوف الان يهدأ. يهدأ لانه ما يسمع الصوت. فالحمد لله احنا هذه اللحظة اللي دائما نتخوف منها، نقول هذا الطفل عنده استجابة. زين ويبدا يسمع. ركبنا له الجهاز. ما شاء الله. ما شاء الله تبارك الله. ما شاء الله ما شاء الله. الله يكتب أجرك. الله قر عينكم فيه يا رب. والله مبروك مبروك. آمين. على البركة على البركة. على البركة. والفرحه فرحه الجميع، ما هي فرحه. إي والله. والله فرحه الجميع والله كلنا كلنا موجودين. والله العظيم. ما شاء الله تبارك الله. ما شاء الله.